تعال تعال، الله انه لا يكدر علي بجفاك، تراني على جمر من الأشواق منتظرك. أنا عذري وصوف بها خالقك حلاك، لكن أنت من قلب يناديك وش عذر؟ لو انك طلبت النبض ما قال غير فداك، ولو قلت له بتموت الحين قال الله، حتى ما يحس انك تندم على ما اعطاك، وحتى ما تنازع القناعات في قدرك. يا كم غيرك يحاول لكن قال له ما مداك، ولا قد شكر الناس من ظلمك وهجرك. كذا أو كذا ولا كذا ما يبي فرقه، لكن أنت ما ترحم وهو واقع بسك.